اللهم صل على محمد اللهم صل على محمد وآله وسلم عليه بسم الله بيه كتاب لجمر توحيد بميلوت فان بحبش نققر بطواتم بماتام جيتان لا مسقنو بياس رسام بياس قفام من قزيم مسقنو الصلاة والسلام من الله الصمدي بالله ملاكتنيا يوردي بمحمدي ببيتسبوجهم يورد باجو قرآن ويالاجو طهران اجو يا اسلام لجادرا يا اسلام لجنادرا الله نوقوت محمد قارا بالحمد لله ناتون مسلم توحيد قرآن ناتبك فتام واجبات هلا قرا ونجبتام نوكات تالتماروت بنفسك قائمتام ما فرق واجبنا وعلم التوحيد يدون قابي ونستعرض السنة إيمان سدستنا وبقلب يمياز سيتون دو يوقعو كلنا وزوز بالله بملائكة بملاك تنيامن بكتب بقدر دم بجر عشقن بالله ما من مالتنا يركم قربنا زا صفة سمون سراون ما وقناو الله ما وقون أدلم رق واجب مستحيلون جائز ما وق لا إله إلا الله يهلم ترقمناو يسلمنا مقبيا دجاف مقبيونو باستقبي الله سدست إيمانه بدجاف الله نامستن إسلامنا ولا تشهدا نام سامعنا له ليتيتنا درقو ما وقواجبنا لا إله إلا الله بملاس مالتنا محمد رسول الله بلا أسقدلو صلاة مسقرنا رمضان طمنا زكاة موتاتنا وحج مهرنا لا تعززنا ولا ركن شرط له تأيق وما وقو تسلمنا نو لا إله إلا الله أربع عندي معنى له هيا واجب هيا نفي عند جائز نو كمالاتو جقنو قطراي قباو تقودلو ولا يتراشم نو دمرون ما وقبني على بني تدليلو قاران اندهنو بلن أحكم الحاكمين دقو جتاچين بالك هادرقونا يا صجببن يا الله كمالاتنا ناوكم لكن أنا أربع عندهم ما وقبني على بن ما توشي أسماء تكمالاتنا كتاب نبيهم أولياء أميالو لا الله يثبت جيالنا تايانات نات بزامة تنسم نارات وقهنات عندي نفسيا أنا أمستو سلبيا سبات معني سبات معنويا نفسيا متلاتنا وقنينتنا ذاتات تتاوكم قنينا وتلالنا تفات على مقدام زلال منورنا فتار الناس فران نامسا يا ماتاتنا تهولم فيت مهون بوالا مقرات خالقنا على ممثال بزات بصفات
ተሰልብያ እንዲቱን አንድነቱ ናት ነዋ አምስቱ ነው ሰልብያ ማለት እነዚህ ሰልብዮች ያመላክታሉ የአላህን ዛት መጥራት ተጎደሉ ሁሉ ሰባት ማዕኒ በየማ ያልኩ ኪታቡም ነገረን ቃል በሚንገርህ ችሎታ አለው መሻት ማያ መስሚያ አለው እውቀትና ሐያት ንግግር አለው ደሞ ማዕናውያን ላውራ ሰባቷን የማዕኒ ጫፍናትን አብራ ምትሆን ቻይ ሺቶ ሰሪ አይሰሚ ነው አዋቂ ሐይ ነው ተናጋሪ ነው ሁሉም በየአቅጣጫው የማዓኒ ጫፍ ነው የማዓኒ አሕካም ለዛቱ ማስበት ነው በዓረበይ ቋንቋ ስሙ አላህ ነው ሁሉም በየቋንቋው ማወቅ ዋጅብ ነው የሀያው ግልባጭ ነው ሙስተሒል ማለት ጃኢዝ ብሎ ማለት መጀም ስራው ናት ስራው ይፋ ሳይሆን ሙምኪን ጃኢዙ ነው ይፋ ታደረገው መጀም ዋጅቡ ነው የግኝነት ገልባጭ የለለ መሆን ነው የለለ እንዴት ይሆን ብለን ፈጣሪ ነው የሰልብያ ገልባጭ ሙስተሒል ያልነው ሌላም ነገር አይደለ እኒሁ ናቸው የማዓኒ ገልባጭ ደሞ ሙስተሒሉ ሰባት ነገር ናቸው ሩቅም አይደሉ መሳን ማይሻ መጥላት ጀህል ሞት ደንቆሮ ውርነት ደሞ ዲዳነት የማዕናውያውም ገልባጭ ሰባት ነው ለይተህ ወቀው ማስበት ክልክል ነው ማይችል ማይሻ ጃሂል መይት መሆን ደንቆሮ ውርድዳ አላህ እንዲህ አይሆን ተደሊሉ ጋራን ይሄን ያወቀው አላህን አወቀ ይባላል ይህ ሰው ዋጅብ ሙስተሒልን ጃኢዙን ቢያቀው አዋቂ አይባልም ደሊል ታልኖረው ደሊል ብሎ ማለት ማስረጃ ማለት ነው የሚሹትን ነገር የሚያበይን ነው ይሄው አይን የሚያየው አላህ የሰራው ለ41 ቁጥር ደሊሉ እሱ ነው ተሙስተሒል አንዱ በነበረበት አይሰራም ነበረ ይሄም መኽሉቃት ማስገኘት ማጥፋቱ መተው መስራቱ ለ41 ቁጥር ይህ ነው ምልክቱ የሌለ ወይ አዲስ ወይ ጠፊ ቢሆን አይሰራም ነበር ይህን ሁላ ከውን ገኝ ሳይሆን ማስገኘትን አዲስ ሆኖ መፍጠር እንዴት ይቀበላል አቅል እንዲህ ያህል ነገር ጥፋት የተጠጋው ቢኖረው አምሳያ አቅል እንዴት ያስጠጋል በሱ ኡሉህያ ስፍራና ፈጣሪ ቢባልም አለው አይልም ያደርሳል የቱን ወሰራው የተጠጋው ቢሆን ጌትዬ ሁለት ሶስትነትን እንደው ይቀር ነበር መስራት ተስኖት ወጀብ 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 ችሎት መሻት እውቀት ሐያት አንድነትን አይኸልቀንም ነበር እንሂት አልኖሩት ጃይሽቶም ይሰራ ሐያ ዋቂ ባይሆን ራሱን ሳይችል መስራትን አቅል አይወጥም ነበር ጃይዝ ብሎ ማለት መጀም ስራው ናት መስራትንም ቢተው ዋጅብ የለበት የለለ ያስገኛል ሰርቶ ያጠፋል የጌታችን ስራ እንደኛ ምን አይደለም ባጠንተን የሚያሰማ በስጋ ናጋሪ በውሃ በሞራን የሚያሳይ ፈጣሪ
ذاتنا صفتون أسماؤنا يخلقم كلام مقدمنا وعدنا ما يخلفم أنبيانا أملاكنا أوليانا يكتام واجب يلبتم ذو الجلال والإكرام يمي سراوه الله بطر فضلنا بكتام عدلنا ومالك بالبيتنا بمشات وشتو بچلوت سري على حرفنا على دمت دائم تناغاري ستاين على جهات موجود بلا مكان على سبب سري سلطان بلا زمان مشكلات التوحيد يا لو تراتنو يبتاتنو التوحيد يقباو عندنا بزاتو نادل مسراو የሚያደርገው ሁሉ በصفات ነው ስራው መሰል የለው መሳሪያ ማይሻው የኛን ስራ አይመስልም ያልነው ለዚህ ነው ሌላም ተመከጀል የተብቃቃ ነው ሙላውም ወደሱ የሚከጅል ነው ታላህ በቀር የለም ይህ የሚገባው ላ ኢላሃ ኢላላህ ትርጉሙ ይህ ነው የተብቃቃ ስንል ይዟል 23 ሌላው ዳ ስንል ነው 18 لا مستغنى حقا عن كل ما سواك يمي كجل يلام إلا الحق مولاك هلا تشهد ترقم نو يالنو ينققر أورا جامع بهنو تمعتزلانة تجاهلنة من قدو يهنو يمي عمل طبت تسباو لمن قدي ينترجنات قلب ما تقامس عقل ميوتات توكتوكيم سانوسيم يا زرزروات جوهرام جواهر ناتي نترات يهجن ياز نو أهل السنة أهل الحق تبالا دانة بدعات الله يودداچو شوخوچاچنن አንተ ረዋቆዩን የተውሂዱን ፈን محمد رسول الله ስንል ተኢማን አራቱ በዚህ ይገኛል በሩሱል በኩቱብ በመላእክት ማመን ታራቶቹ አንደኛው ማመን በጭራሽ ቀን በዝም አይገባም ቀደር ይገኛል በችሎት በመሻት በወቅት ይገባል የከለከሉትን ያዘዙትን ሁሉ ማንሳቱ ዋጅብ ነው ይገባል መባሉ የዋጅብ ሻዳ ነው የሚገባው ለያይቶ ማወቁ መቼም ዋጅብ ነው 313 ግን አላህ የላካቸው ጥብቅ እውነተኛ አድራሽ ፈቲናቸው ተነብዮቹ ጋር ሁሉም በጁምላቸው 100,000 24,000 ናቸው ተሙርሰሎቹ ውስጥ 25ቱን ለይቶ ማወቅ ነው አሉ በቁርአን ተሳቸው 5ቱ ኡሉል ዐዝም ናቸው ጠንካራን አላህ ያረጋቸው ሙሐመድ ኢብራሂም ሙሳ ዒሳ ኑሕን ኡሉል ዐዝም ናቸው ማወቅ ነው እኒህን መጀመሪያው አደም ማብቂያው ሙሐመድ የሚሽረው የለም የሰው መንገድ
ይሁላ ሙርሰልን አላህ የላካቸው ጥብቅ እውነተኛ አድራሽ ፈጢናቸው ያራቱ ገልባጭ ነው ሙስተሒል ማለት ውሸት ሸሻጊነት ከጅበሊድነት ወደው ማይዙት ጠልተው አይተውት ዋጅብ እንዳካል ነው ለተሰራበት የሰውነት ቃና ነው ጃኢዛቸው ከፍ ያለ ደረጃ የሚያስገኝ ነው መብል መጠጣቸው ሚስትም ማግባታቸው ራብም መመም ጥቂት ሲነካቸው የሚታመኑበትን እየሰጣቸው ሰውን ሊያሳምኑ ነው የላካቸው ሙዕጅዛ ይባላል መታመኛ ነው ያንን እያሳዩን እንዲያምኑባቸው የሙሳ በቀሩ የሷሊሕ ጀመሉ ሙዕጅዛ ይባላል እንዲህ ያለው ሁሉ ጨረቃ ተቀምሶ መውረዱ መሬት ይሄ ነው ሙዕጅዛው ያበል ፋጢመት ትልቁ ሙዕጅዛ ነው ይሄ ቁርአን ሁሉን ያሸነፈ ኢንስ ቢሆን ጂን መቶ ሺህ ይበልጣል የአሕመድ ሙዕጅዛው ይሄ ሁላ ነብይ ሞላውም ሰው ናቸው የማይወነጅሉ የአላህ ጥብቅ ናቸው ነብይነት ሰጥቶ ሙዕጅዛም ሰጣቸው በፈድሉ ነው እንጂ ናደለ በከስባቸው የነብዮች ማብቂያ በሽሩ ነዚር ስሙ የተጠራው ተጀሊል ስም ጋር የኛ ፈንታ ነዎት ናን ኡመቶቸው ነገ ምን ከጅለው ሸፋዓተ ሰው ያባት የናተዋ ዓረብ ነው ጎሳቸው የእስማዒል ዙርያ ቁረሽይ ናቸው አባተው አብደላን እናቷ አሚነት መካ ሐረሙ ነው ሁሉም የረቡት ዘረዋን ቆጣጥረን ያባት የናትን አድናን ድረስ ነው ማወቅ ያለብን በረጀብ ወር ጁምዓ የተረገዙና እጅግ ሲታመመ ወሬውን ሰሙና ሙሐመድ ተረግዘው ሲሆን 2 ወር አባተው ሞቱ ሄደው ሰፈር ክፍዮቹ ሰዎች ብለው ሲያሉት በ6 ወር ነው ወይም በ8 መካ ተወለዱ መካ ተረግዘው ብዙ ሴትን አለቀ ቀናት ይዟቸው አህመቱ ዓመል ፊሉ ሰኞ ፈጅር ወቅት በረቢዕ አልአወል ሆኖ 12 የተወለዱለት የሆነው ነገር ተወርቶም ናይበቃ በጅምር ይቅር ሙላውም አወቀው በሰማይ በምድር حيوانهم جمادهم وحش بيهن طير ያው ብቻ ይበቃል ለአላህ ምስክር ለሙሐመድ መላክ ለኸይረ ለበሸር ሐቢቢ ያራት ሰጡት ነው ነብይ የጠቡት በፊት ሱወይባናት ተዛ አሚነት ደሞ ኡሙ አይመን አኺር ሐሊመት ለካ እጅግ ጉድ ሆነ ነሷን ሲጠቧት ጅብሪል ሸቀቀዋት በሁለት ዓመት
علقة السوداء والتالوت نارات قزنا يشقق وتم علمنا حكمانا مجرسه يا زوات عنده بهوازين مقالاين وسوست طهرا على طهرين جمر اللوات ودم سيهونوات يا رات مدلجي النات وموتوا قرونا يا توجي آيات وموتوا بامستن عامت تزا أبو طالب ناساد قوت بصرا وخلت عامت هدو ود بصرا راحب وايتواوقوا يميلوت بحيرا دقم وهيدوا لبلو لا تجارا هونما هوقوا يميلوت نسترا بخدجا غنزب تميسر غرا يشام سواوقوا وريوننا ورا يهونوت غزي 25 ዓመት خدجان قبو لمنوت تسيتي خديجة ولدو سدس سيتوچو አራት ናቸው ወንዶቹ ሁለት قاسم عبد الله نو زينب رقية أم كلثومنا فاطمة بهية محمد تولدوا سيهون 4 ዓመት بقرآن قلاتين الله لا كوت وحي متعلوت لرسول الله للا يكرم ميل ندر الله ሁለቱን ሻዳና ሽዱ ቢሏቸው የፈትራ ሰው ሁላ ድንግርግርና አላቸው الله لا كيبلاو لا زمدي بنقرو ما منو تفاجو زرباجو أمرو الله لا كيبلاو لا زمدي بنقرو ما منو تفاجو زرباجو أمرو يتمرطتو يهونتو طرو ቶሎ አመኑበት ሳያንገራግሩ ምንድን ጋራጅ አለት አላህ ተተጠሩ ሁሉን ተቀድሟል ቀዷና ቀደሩ ኸዲጃና አቡበክር ዓሊ ቢላል ዘይዲ ተሰው ሁላ በፊት አመኑ በአሕመዲ ثوابنا فزود بخلقو عددي بمؤمنه لا برتب بجمادي يا إبراهيم النات مهريا نوت مدينة مريتنو يا ولدوت جتاجن تلقاو بزتن يامت أبو طالبنا موت خديجة يا زنامت هنا بهولت موت مستقبل جوت متتا خولت تزا مستقبو تستو إذني تبكرا عائشان تسيب سودان محمد تلقاو ب11 ዓመት إسراء معراج هدو بسنو لليت أبابلو ب13 ዓመት مدينة هجرون ببيلوت يا مدينة زواجي تقبلوت تنشهم تلقوم واندي بيهون ست أياماتو دبينا ودسوت يلات مشرع انقوان الكرم بيت مرحبا مرحبا قد أشرق البدر وأهلا وسهلا شركاه جنبرو الله أنتم ستان
كريم غفار لله علينا قد وجب شكره مدنا بوردون أحمد تمجاجو توبع سراو بيت هنا سفراجو حيا أرقنا أبو أيوب يننا ولا لهم زاريالو بيتنا سفر الجواد واسراق مالتو ودنيا سفرو سلاو واندسيتو ሌሎቹን ሚስቶቹን መዲና ገቧቸው ምንጊዜም በቁጥር የታወቁ ናቸው ሂንድና ሶፊያ ጁወይራ ሐፍሰት መይሙናና ረምላ ዘይነቦች ሁለት መዲና በገቡ በሁለት ዓመት ነስር ተሰጡና ጣዖትን ወቁት يودو كبكريو سكر جرس رغوت كفياون طاغوت جبار نارغوت الله بإراداون اندكفلو يموتو موتكنا يغباو سلسا سوستامتناو اندمي وجتاو روب تكبروا سنولت موتو تامستوك زتنيو تلجي فاطمتو الزايا نبرو مصطفى سموتو سيدي تعلناو يموتو تهولاتو زينب بمدينة مكة خديجتو مدينة بقبو بسبات وراجو جاهدو يميل قال فقاد متالاجو بار بحر الزمجاو قدارقوت طاغوت يتبالنا أدمتنا تفوت الله تزرقاو تمدر تسمعو مدينة يبلطال يا لبت جتاو الحمد لله تطوات استماتا يا محمد أمتي يا درقن جتا محمد بموتو تتقوى أبو بكر أرقو تسوى شلم ونبر تشوم أبو بكر بخليفة نتن قوم واسكبروا يا الله الرحمة يا رسول سنة قطع درقوت محابريات أبو بكر يا عائشة بات ሁለት ዓመትና ሶስት ወር ተስምንት ቀን ተሾሙ አቡበከር ይሄን ያህል ዘመን ቢሞቱ አቡበከር ተተኩ ዑመር ዲኒቱን ዘየኗት ዑስማን ዓለይ ጋር 10 ዓመትና ተስምንት ወር 22 ቀን ጋር ተሾሙ ዑመር عمر بموتو تشومو عثمان قرآن يرتبو من لوح الرحمن لاسره للتامات سيقول لنا سرقن إن أهل هنا شومة عثمان بموتو ينيتا عثمان زي النورين علي تشومون أبو الحسنين أراد دامتنا عزتن يرتا سرقن علي تشومون ينني أهلكن يا أحمد متقوشون أني هنا جو دينون يزرقوتن اندي نبي أرقو اندي هاسترترو ما وقال لبنا اندي هنا وبلو درجات جونا بارات خليفوچ واجب نو مامنو دينون يطبقوت انديالو قرآنو يا خليفوچ وقت تشومو يالنو ل3 ዓመት ጥቂት ሲጎለው ነቢ ተተላኩ ተኸሊፎቹ ጋር 52 ዓመት ነው ተ6 ወር
حسن حسين تشوم بحالا حلا ركباچو طلعتاچو هلا يزيد چرساچو هنو مسنكالا حسن بدقمت حسين كربلا يا حسين النقرنا يا عائشة مورات يمياس ينقدنا مؤمن مؤمنات يا نبي أصحابه جدم وسدستالو بعلي درجة يمي كتاتلو طلحة الخير الناس سيد زبير سعيد الناس سعدون عبد الرحمن شرو دم أبو عبيدة سمنا وعامر أباتنا قدلوا بهوان تخنزير حمزة عباس ما بدنيا تمارو يا فاطمة لجوجنا أول ما آخر تقرن أين تقارن بينه تزا يلتكو يتابعجنه دم يلتكو يمكتلو إيه قرن مالت متو آمتنه تزا أئموجو قراء فقهاو أفضل القرون بلاجهنو كلام الله النا نبي موددي بمؤمن فردنا بس يتم بوندي محمد بموتو تتوقع أبو بكر عرقو تسوى جهلم ونبر سيد أبو بكر رضي الله عنك وعنهما يتبالت الله بالقرآن رحمة بعد ما كهلا يا أحمد كتما إن يما عند الزم دنقتكو تكاتكون بسما منقلاتاتهون بزا بجلما حياة من باب من دفون نقرهن استدما دقمو دسالني كسواون بسما يدق سلون أرحم الرحمن يا استقى جواشا أسياي كذي بمقامو بعلبت تقوتا يا أبو بكر صديق نمبا وسيوتا بلوت الراتكو يا حية الرقطة عتاك موي منو مدقسون يا عذاب مرنتا عدي بلاتا هلا تمنقدي لوتا يوم الكسواس لتا يتبال شكزي يسدك نقر من بلاشي نكشيو تطلع سفرا سيقوما لا يشيو جوابش من يهون يمتملشو بلالجي بلبوم يمساب بقرم يمرامدي بكنفم يمبار باوام يمهدي على من يلا من عندي بمحمد አሁንን የምኮ ለደጅ ጥናት ሲሄድ የሆነ ሆነ እንጂ መሐከል መንገድ ሱሜን የሆነ እንደሆ ይዤው እኮ ነበር የሱኑ ጠላቶች ለመንደፍና አንጀት ለማሳረር የሲዲቅ ግርዝ መዘጋቱን አላየሁም ነበር ولكن والله إني دويدة حركني القدر
ቀዷኡ ሳቢት ነው ቀደሩ የሚሮጥ የመጣ እንደሆነ ምራቅ ማያሱት የተጨፈነውን አይን ማያስገልጥ በእኔ በኩል ያለው ጀዋብ ይሄ ነው غاية الأمر كو تحت المشأنو شيتوات اندوكو ياو مقطاتينو ولكن الرحمن جتاي لدنيا يلو مقداي እንኳን ለኔ ወንጀል ሳለሰማ ሳላይ ተውበት ተተገኘ ነኻቲማው ላይ ወሕሽይን ምሯል የሐምዛ እንገዳይ